Euzu billahi mineşşeytanirracim. Bismillahirrahmanirrahim. Elhamdülillahi rabbil alamin ve salatu vesselamü ala seyyidina Muhammedin ve ala alihi ve sahbi ecmaîn. Tamaşevanen aziz, birayen aziz, kohen aziz. De barnameke nu da emdisal peşberi vene. Hudey Teala Celle Celaluhu tevfika mec'a haqqu rasra bide. Em edî sab qasî zanibûna xwe mêhnek meselê aqîdê ji hev re îzahat bikin. Em mesela ser tebliğa da'wê yê ku negihiye de dixwazim vê hin kî jî me dersa bihurî de me veya me behs kiribû wê meselê ji bo ku mühim e û şaş neyê fêhmkirinê em dixwazin hin kî jî vekin. Ev insanê ku tebliğa da'wa İslamî negihiye de ji ber ku ma'zûr e, ediyye ev insan dibe ku cîne dûr be, ya da welatine kafir edebin ku dengî İslamî neçûbiye de, veya xwed di ormanna de, di serê çiyana de, di hinekî cîyê dûr de, ew ku bûbin dengê da'wa İslamî neçûbe wan, ew insan ma'zûr tên hesabê. Ev insan ehli fetreti tene hesabı. Jiber wenake ev insan nem vakta ku bu hali koy kul serine bimrinci ev hali ve muhalifi mesela akida İslami be, muhalifi ameli İslami be, ev insan je mesul nayne hesabı. Tabi manam dibe mesul nayne hesabı. Yani ev insan vakta bimrin ve nekevne azabı Xudê de. Xudê vana da azabı. İnsanı nekeve azab jî ve bkeve cenneti. Yani jî ki dina qaba cennet ve cehennemi de tineye. İnsanı nekeve cehennemi ve bkeve cenneti. Ev insan yani ve münasebeti tuazim tişki dici ecvar bejim. Mesela Deyubavi Resulullah sallallahu aleyhi ve sellem bivê münasebetê ulema'a gotine ku ji ehli cennetê ne ne ji ehli cehennemê ne. Lewra hê Resulullah sallallahu aleyhi ve sellem nebûyî pêxember. Zaten bavî wî berî Resulullah bû welde wefat kiriye. Û diya wî jî hê Resulullah zarok bûye wefat kiriye. Û bi wî şeklî ev dengi da'va peygamber ne diyeceği çünkü Hazreti İsmail ve Hazreti İbrahim ji zaman zeyde ketbu nakaba Resulullah min nakaba wanda ev dini vaci tahrif bu şekli sahih nema bu lisar ve sahata ve nema bu o gelek tişt guharibun gelek tişt zaman ki direş ketbu navede bu şekli hani ki dini İslami hak hîn nekiribûn, imkana hîn jî bikin jiwara tune bû. Ji ber wê yekê ew insan ji ehli fetretê tene hesabê. Ji ber ku ji ehli fetretê tene hesabê, ew insan bûyî halê xwe yî ku mirine li serê, welew ew halê wan muxalifî halê îslamê jî be, yani bûyî şeklî dêwbavê Resûlullah sallallahu aleyhi ve sellem ulema'a gotine ji ehli necatê ne, yani ji ehli xelasiyê ne, ve nekevne azabı Xudê cehennemi de ve Xudê Teala wan bêxe cennete Xudê. Yek delilek jî eve. Delilek jî hinek tabi rivayet ne diyeceği hene Resulullah sallallahu aleyhi ve sellem Xudê Teala qenciyek bira kiriye, mu'cizek dayiye de. Mesela lutfak bir peygamberi xora kiriye, devbavi bir sağ kirine. O pişti vi avka xwe, yani Resulullah dua kiriye, Xudê devbavi bu xatiri vi sağ kirine, o iman pe anine. O dîsa vefat kirine, mirine, bu şekli hani cid ve kususi sedeci tabi rivayet hene. Yani hasli, ya beli a en zede bakavat, ya zede evk, sahihu rast, avaku ehli fetretine. Çünkü Xudê Teala Celle Celaluhu de ve ayeta mekhondi de, ve ma kunna muazzibine hatta neb'atha rasulah. Hatta ku em peygamber ji qawmekî re ji insanlara neşînin em wan nadin azabî.
او جی جوان را جدی و به رسولان دوی چاخیده هی پیغمبری من ابو بو پیغمبر و حضرت ابراهیم و اسماعیل واجی زحف زیده بلکه چند هزار سال بری وفات کربون بوی شکلی دینکی حق و راست طبی نمابو دین ابراهیم و اسماعیل هاتبو گهراندین گلک تشتیوی بوی شکلی هانکه یا راست طبی دلیل قوتی او باوریا مجی او مسلوینه کدی و با به پیغمبری من اهل جنتینه حاشا نه کافر بونه نه اهل جهنمینه. دید به الشریعت مصدر الاحکامی. شریعت اسلامی مصدر چعفکانی احکام خودیه. دبي التكليف بالاعتقادات والاحكام مصدره الشرع فقط. تكليف بعقيده وباحكام سركانيه وچافكانيه وشريعه خديه. شريعه جدت اشتارت قوتن. شريعه يجي كتاب خداي جل جلاله قرانه. ادوا حديث رسول الله صلى الله عليه وسلم سنة رسول الله صلى الله عليه وسلم أوجي تعفكاني كأحكام خدية تعفكاني كشريعة إسلامية يعني تعفكاني شريعة إسلامية قرآن وسنة لو را دفي أوكي دليلي في زحفن أمن كان تبابجن أما پیغمبر ما وقتا وفات كري ج دنیای وفات کری ج صحابی خورا وصیت کر گو انی تارکن فی کم شیئین گو از وقتا وفات کم اتپای خورا دتشتاج ورد هیلم ما ان تمسکتم بهما لن تضلو مدی که ان خواب و هر دوا بگرین ان جریا حق ناکوین ان جریا حق شاش نابن ان ناچ نسر دلالتی کتاب الله و سنتی اف یکجی کتاب خدای یعنی قرآن و آد دواجی سنت منه یعنی سنت پیغمبر جسیت شتات میدانه ام وی جی بیجم کورتای یکجی سنت پیغمبر اوا کو رسول الله زمان خو بده وی خو تشتک ج صحابیا را ایزاحات کربا یا مثلا واجب کربا یا خو نهی کربا جویرته گوتن سنت آد دوا بعمل خود تشتكر به بعمل خود پیشبر صحابيا تشتكر به او جي سنته و آسسيا صحابيا حافا و الحضورا و تشتكر بن عملك كر بن يا قوتنا قوت بن و رسول الله مداخلة نكر به نهي نكر به نقوت به افت الشاشة و ها نكين سكوت لسره كر به علامتك او تشت راسته علامتك او تشت موافق رضا خدي و پیغمبر خدي جبر في اف هر سي تشتي هانيكي سنت تين حسابي جبر في شريعة اسلامي كو امد بيجين يعني كتاب خدا و سنت پیغمبر وي اف تشتي كو اجتهاد علماء آية و مثلا اجماع السري چي بويا ويا خد بقياسي علماء اجتهاد كرنا اوانا فقه جيرتي قوتن جيرناي قوتن شريعتي قوتن فقه فقه اسلامی تیگوت نه گوتن شریعت اسلامی شریعت اسلامی کتاب خدا و سنت پیغمبری ویه فما اوجبه هو الواجب شریعت خدا تعالی تشتکی واجب کربه او واجبه وما حرمه هو المحرم ای کتشتی خدا حرام کربه حرام اوه قبل نزول الشرع لا يوصف الفعل بأنه حرام أو واجب أو غير ذلك بري شريعة ولا تشتك حرام ناي حسابي شتشكر ناي قوتن أفتشت حرامة ناي قوتن واجبة ويأخذت سنة مكروهة فلانة فاتشتا ناي قوتن من الأوصاف الشرعية الأفعالي جوان وصف الشرعي جفعلاره بري الشريعة بري شريعة ولا يعني بريك رسول الله صلى الله عليه وسلم ولا تشتكيرا جبركو شريعتنا يا جبر امري خدت على تنيا جبر وي انسان مثلا تشتي حلال وحرام وفلان وواجب وفرض فاتشتا ويشاخي تنبون ب
پشتی شریعت هاتیه خو شریعتا خود تعالی خود شریعتا خود چه حرام کرد با و حرامه چه واجب کرد با واجبه چه فرض کرد با فرضه چه کرد با سنت سنته بوی شکلی هنی چی نهی کرد بجی طبی حرامه بوی شکلی نعم ان العقل البشری يستحسن بعض الافعال النافعه كبر الوالدين ويستقبح بعض الافعال الضاره كحقوق الوالدين واذا كانت الفتره واذا كانت الفطره سليمه اهتدى الانسان الى ان هذا الكون له خالق وان لم يعرف صفاته وانكر ان يوجد الكون من غير موجد بعقلي خوجي انسان خو طلع عقل دا انسان بعقلي خوجي انسان هناك تشتاج هفدو فرقتك مثلا تشتي قنج تشتي نقنج تشتي خوشك تشتي نخوشك بعقل جي هناك تشتا انسان وكما سقنجيا دي بابا انسان بعقلي خوجي زانك ولازمه چونكو دي بابا اوقب انسان رامك ديتنا ازيد ديتنا انسان هيك شريعتنا او كنبو بجي بعقلي خو انسان زانك وقنجيا دي بابا رباشه تشتكي قنجه ويا خوت ازياتا دي بابا تشتكي نقنجه ويا خوت هناك مثلا وكي ديجي تشتي او كي مثلا خالق كي في كائناتها هي اف كائنات نبي خالق انسان بعقلي خوش كارب كي جافي نقطها بل حتى شريعتنا انسان مكلف بفانه يعني بعقل تاني مر نكارب اف تواجبه يا حرامه اف تشت مثلا وهاي يعني واجبيتي وحراميتي أبياب شرعية أما قنج ونقنج خشكو نخشك حسن وقبح أبياب عقل جي إنسان كاربي أف حسنة أف نحسنة أف قنج أف نقنج أف خشك أف نخشك إنسان بعقل خوشي فاتشتا كارا مثلا أو كبكا للهم بيش بر خدا إنسان نمسؤولة خدا تعالى بعقل تاني إنسان مسؤول نقرتيه جبوكو انسان ببا مسؤول اف لازمه عقل هبا و شريعتا خديش انسان راهات با دنجيوي شريعتي چوبا وا و بالغ با ها اف ايكو اف هرسي تشتي دهبن ها او جوير تيكو تن مكلف او انسان مسؤولة جو حلالي و حرامي وهذا لا شك فيه لكن عندما نقول هذا واجب شرعا فالمقصود فاعل هذا الفعل يثاب عليه من الله تعالى واختاكو عندي فلانس واجبة يعني معنى وإنسانك بك والباخد تعالى مكافات ببينه وعندما نقول هذا حرام فالمقصود أن فاعله يستحق العقوبة واختامت بفي فلان تشت حرامة يعني إيكوي تشتي بك الباخد تعالى مستحق عذابه يعني عذاب خوي تعالى حق كده يعني خوي تعالى بيبدا عذاب الظلمه لي ناك وهكذا بقيه الاحكام الشرعيه اف حكم الشرعي دنجي تف اي سنته مكروهه فلانه فانت اجتهاد تف بشرعيتنا مسلهين كني وبشرعي انسان يعني فان وفان وصفه هاني دستينه وبهذا المعنى فالاحكام الشرعيه كلها مصدرها الشرع حكم شرعي تفسر كان يوان شرعه فالواجب ما أوجبه واجب أو تشتيك الشرعي واجب كربة والحرام ما حرمه حرام أو تشتيك الشرعي حرام كربة والمكروه ما كرهه مكروه أو تشتيك الشرعي مكروه كربة أما استحسان العقول قبل ورود الشرع فلا علاقة له بالثواب كو عقل دبي فلان تشتقنج يا فلان تشنقنج أفي بريك الشريعة ورا أو علاقة وي بالثواب تنيه يعني الباخد تعالى انسان كويت شتي القوري عقلي خويت شتي قنج بك مكافات ناصتينا ويا خوت تويت شتي تشتكي كو بري الشرع ولا تشتكي كو عقل قوت بافتشت نباشا وانسان ويت شتي بك الباخد عذاب نابينا واستقباح العقول قبل ورود الشرع لا علاقة له بالعقاب عقل وقتك تشتكي قبيح ببينا نباش ببينا وانسان ويت شتي حياته خود بك او علاقه ويب عذاب بتني خويا طالا ويناد عذاب لو راخد طلعت قران اذا قوتيه ايكو ام جيره بيغمبر نشين دنجي بيغمبر دعوه بيغمبركي بشكل كي صحيح وراس نقها بيده ام ينادنا عذابي اي وقت خدي ويناد عذابي شو ملك ملكي ويا عبد عبدي وينا كسيكو بيجا قرا ورا عذاب حاشا الخدي امر بكتنا ربي مات قران اذا قوتيه وانا ادم عذابي
İdi bir şekli ha henek gayet ve mesela da henek ihtilaf hened nab ulema ada amwaji bi kurtati am bejn belki baş be deve mesele de akide eş'ari heye akide maturidi heye o akide mu'tezila heye akide eş'ari ku şeriat nehat ve insan ne meş'ulî cittiştiye yani hatta Kudî peygamber neşan be dengi vi peygamber dava vi peygamberi ne gahabe insana ki o insan ne mes'ulî cittiştiye yani ne mes'ulî baveri ya Kudî ne mes'ulî ibadete ne mes'ulî cittiştiye او تبي امام اشعري افد ايتها وما كنا معذبين حتى نبعث رسولا شكرك لي الدليل بل بفي دليلها افتشتيها قوتيه لبل امام ما تريدي اويج قوتيه انسان وخطاب عاقل به ولو بيغمبر نهات بجي جباور كرنا خداك وباور بك وربك ذيك اينات في عالمي هيا وتي انسان مسؤول جفيه يعني بعقل جي مرفكار ربي خو باور بك وربك في كائناتي هي يعني شرع نوجي جباور كرناك وربك في عالمي في كائناتي هي افكا ان اجبر خوفة شي نبوية نممكن اجبر خوفة شي با ربك وي هي اقوتي بعقل تنجي مرف دبا مسؤول جفيه يعني انسان كي بعقل با وقتاكو بمره و دعوة پیغمبر کی نگهاب یجی باوریای گواب خودی تنبه لبا امام ماتوریدی و انسان مسئوله او انسان و بی عذاب دان سر کفره خواه ایدی عقیده دی عقیده معتزیله معتزیله جی او جی فرقه کی جی امتی نج مسلمانه نه بلی فرقه که دگلک تشتی خوده کتنه عقیده شاش ده زيده يعني بعقلي خو پسنينه بعقلي خو حركت كرنه كتاب خدا سنت پیغمبري وي اويتنا مثلا يعني دپي عقل ده مثلا انم دانه وا اويتنا ikinci planı بي شكل هاني اف معتزله وان گوت يا انسان كي كو عقلي وي هبه مسؤوليج هرتشتيه يعني مسؤولية عقيدة جي ومسؤولية عمل جي يعني يعني مقطع إنسانك يكو أو كبا ولو دعوة بيغمبرك نقها بيجي بعقل خواه كارا مثلا خودت على باور بك أو مسؤولية باور يا خودية بعقل خواه كارا باور بك كو بيغ خداش إنسان را بيغمبر شاندنا مسؤولية جوية مسؤولية عقيدة إسلامية و مسؤولج اعمال اسلام مثلا تشتي معاملات تشتي راست بعقل يعني تشتي كو خويا طالج انسان را يعني واجب ديتي ياخد امر كري كري وصحيح بعقلي خوجي كارفي تثبيت بك وقتها مخالفه وهنا مسؤوله وحاصلي اما جبركو امام اشعري دليلا ويناكش قران هي ابوي دليلا هانيكي ام وي عقيده دها راست ام راستر دبينن ام بوي شكل باو باورن ام وي طرفي ترجحتكن ده عقيده ده معنى الواجب والجائز والمستحيل كا واجب چيه جائز چيه ومحال چيه تدي واجب ابغايش فير واجب عقليه وقتام د بيجند علمي عقيده ده مثلا تش تحقيق خدي ده واجبه مثلا د بيچ جائزه چم محاله اف كلمه هاني زيده ضرباست بن واجب اوكو عقل ويقبول ناكه يعني واجب او عقل تنبونا ويقبول ناكه جرهبه يعني عقل تنبونا ويقبول ناكه مثلا مثالك بدن مثلا رب كائناتي مثلا اف كائنات هاني ناب بالرب عقل في قبولناك لو را اف كائنات بري تنبو بيرا تشيبوية اي تشتكي كو بري تنبو بشرا تشيبو مطلقة يكي تشيكرية عقل قبولناك كو تشتك جبر خوفة تشيبه جبر فيناك هبونا خودي واجبه
Yani hodi tinebe nabe. Akıl kabul nake tinebuna Khuda Celle Celaluhu. Yani akıl tinebuna hodi kabul nake. Lâv ra'am tkainat ednirin, tkainat ede tasarrufat heye, tegyirat heye, mesela duguhere, insanek do tine iru çe bu yeş diye akvar. Mutlaka yeki ev çe kir yeş. Berkho ve tiştek çe nabe. Aş ber ve ev ya vacib, hebuna hodi vacibe. Yani akıl kabul nake tinebuna ve. Mesela ilmi hudi vacibe. Yani şu kadara ilim ve ilim vacibe. Akıl kabul nake ku khuda haşa cahil be. Çünkü ev kainata hap sanat ki yusa hoşik hatiye çekirini. O kap sanata ki hoşik hatiye çekirini. Yani akıl kabul nake ku yeki cahil be nezan vi şekli hoşik ve kainata çeke. Yani ev, yani akıl ve kabul nake. Jiber ve akıl duhuaza ku ba akıl mesela duhuaza ku ilmi hudi hebe. خودته تنبونا علم مش قدير حاجه جاهلتي عقل فيش قديره قبولناك اه ايدي يعني وكيدي جي وصفتي دي تشتيكو ام دي بي مساله حقيق قديده جائزه بس لوككو اف كائنات هانيكي مثلا حبونا كائناتي وتنبونا كائناتي يعني هر دوجي جائز يعني خدي كار كائناتي امحابك يوق جبكت بكتنا و خود تعالی کاره کائنات جاره کدی بخلق نه بری تنبو بری کائنات بس تشتکی وسط تنبو خود تعالی خلقه مدت کی آرت زمانه کی چقاس دریج در باس بو کائنات تنبو اما پایره خود تعالی کائنات خلقه ها جاره کدی و خود و کائنات بکت نت قیامت ده جاره کدی و خود تعالی تحشری ده قیامت و جار کی و کائنات هنی بخلق نه يعني هبون تنبونا كائنات عقل هرد واجي قبولتك اكوم دبي محاله تشتيكو شخديره محاله يعني تشتيكو مخالف واجبها مثلا واجب علمي خديها با تنبونا علم شخديره محاله تنبونا علم شخديره منابك علمي خدي تنب اب محاله امكانسزه نابك وحاشا ربك في كائنات تنبا اف امكانسز اف يا محال عقل في قبولناك يعني تشتيك عقل واجب بينا مخالف وي محاله مثلا خدت على عقل تخوزك وربي في كائنات يكي تنبا شريك شخدير عقل قبولناك محاله شكو شريك شخدير هبن مثلا حاشا يعني عقل قبولك كو ربي في كائناتي جبري بهبه ازلي به وابدي به يعني حاشا تنبونش خدت على را تنبونش خدت على يا مرنش خدت على را عقل في قبولناك افتشتي هانيكي معنى واجب ومستحيل وفلان افن ايدي يعني مثال نديجي امتكارم بدن اما امي فانات بيشتا ان شاء الله مدهاب تفصيلات لي امي بيجن خودت على سلامتي يبدأ متابع خودت على مج عقيدة حق راس ما شاشنك والسلام عليكم ورحمة الله وبركاته إن شاء الله برنامجك نودة برنامجك يعني تبيشته إن شاء الله قال عمري ما تريبك أمي ديساجي بين بيش بريوه